اڪائونٽ کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي تي ڪلڪ ڪري اسان جي نئين وڊيو جو نوٽيفڪيشن حاصل ڪندا. سنڌ هميشه صوفين جي ڌرتي، پيار ونڊيندڙن، محبت، امن ۽ شانتي جي ڌرتي رهي آهي. وقتن کان وٺي سنڌ جو امن ۽ پيار پريم ۽ انهن جي مهمان نوازي مان غلط فائدا ورتا ٿا وڃن. جي هينئر به جيڪو ارشاد رانجهاڻي جو شهر جي وچ ۾ روڊ جي وچ تي سر عام قتل ٿيو آهي هڪڙو انسانيت جي دل ڏکوئيندڙ هڪڙو واقعو ٿيو آهي اسان پنهنجي مانجهائي جماعت جي طرفان ان جي مذمت ڪيون ٿا، اسان پرزور اپيل ڪيون ٿا وس وارن کي ۽ سنڌ حڪومت جي بالا اختيارين کي ته ان تي جيڪو ايڪشن کنيو وڃي ۽ ان قاتل کان پنهنجو ان جو حساب ورتو وڃي ته مان سڀني کي اها رڪويسٽ ڪيان ٿو ته خدا را خدا واسطي اسانجي هن سنڌ ڌرتي جو امن خراب نه ڪيو وڃي ۽ هن ۾ دهشت ۽ وحشت نه پکيڙي وڃي.